السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അള്ളാഹുവിന്റെ വലിയ നിഅമത്ത് കൊണ്ട് ഒരുപാട് ഉമ്മമാര് ഉപ്പമാര് നമ്മുടെ മജ്‌ലിസിൽ തുടക്കം മുതലേ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. പോരിശ മുഴുവൻ കിട്ടാൻ വേണ്ടി ഏറ്റുചൊല്ലുന്നവർ, പാടുന്നവർ, ദുആ ചെയ്യുന്നവർ. രോഗികളായി ഒരുപാട് പേര് എന്നോട് പറഞ്ഞു, ഉസ്താദേ ഞങ്ങളുടെ ഉമ്മ ഉപ്പ രോഗിയായി കിടക്കാണ്, എങ്കിലും മജ്‌ലിസ് ഒന്ന് കാണാൻ, ഒന്ന് പ്ലേ ചെയ്യിപ്പിച്ച് തരാൻ പറയും, കൂടെ ചൊല്ലാൻ, മൂളി പറയാൻ. അൽഹംദുലില്ലാ, അങ്ങനെ എത്ര പേരാണ് പങ്കെടുക്കുന്നത്. ഈ നന്മയിൽ പുറകോട്ടു പോകാത്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും അല്ലാഹു പ്രത്യേകം ബറക്കത്ത് നൽകട്ടെ. പ്രത്യേകിച്ച് നാളത്തെ രാവ് പരിശുദ്ധ റസൂൽ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മീലാദു ശരീഫിന്റെ മുബാറക്കായ രാവാണ്. നാളത്തെ മജ്‌ലിസ് വലിയ മൂല്യമുള്ള മജ്‌ലിസാണ്. ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലുന്ന പരിശുദ്ധമായ മദ്ഹ് കീർത്തനങ്ങൾ വലിയ വിലയാണ്, സ്ഥാനമാണ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകിയിട്ടുള്ളത്. അതുകൊണ്ട് ആ കൂലി മോഹിച്ച് തന്നെ ഇന്നത്തെ മജ്‌ലിസിൽ നമ്മളൊക്കെ ഭാഗവാക്കാകണം. പങ്കെടുക്കുന്നവർക്ക് അല്ലാഹു പ്രത്യേകം നിഅമത്ത് നൽകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയപ്പെട്ടവരെ, പോരിശയാക്കപ്പെട്ട റബീഉൽ അവ്വലിന്റെ പരിശുദ്ധമായ രാവിൽ ഇന്ന് നമ്മൾ പരിശുദ്ധമായ വളരെ മഹത്വങ്ങൾ നിറഞ്ഞിരിക്കുന്ന മൗലിദ് പാരായണം അതിലേക്ക് കടക്കുകയാണ്. അതിൽ ശറഫുൽ അനാം എന്ന് പറയുന്ന ഒരു വിശിഷ്ടമായ മൗലിദ്, അതിന്റെ ഒരു പ്രധാനപ്പെട്ട പ്രഥമ ഹിക്കായത്തും ചില മൗലിദിന്റെ ഈരടികളുമാണ് ഇന്ന് നമ്മൾ ഓതാൻ പോകുന്നത്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ റാഹത്തായിട്ട് സന്തോഷമായിട്ട് പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ വിജയത്തിലും സലാമത്തിലും ഖബൂലിയത്തിലും ആക്കി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് മൗലിദിലേക്ക് കടക്കാം. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله الذي شرف الأنام بصاحب المقام الأعلى وكمل السعود بأكرم مولود حوى شرفا وفضلا وشرف به الآباء والجدود وملأ الوجود بجوده عدلا حملته أمه آمنة رضي الله تعالى عنها فلم تجد لحمله ألما ولا ثقلا ووضعته صلى الله عليه وسلم مختونا مكحولا في خلع الوقار والمهابة يجلى فولد نبينا محمد صلى الله عليه وسلم بوجه ما يرى أحسن منه ولا أحلى بنور كالشمس بل هو الله وجلا وثغر فاق ذرا ولؤلؤا بل هو أعلى وأغلى وأصي به ليلة الإسراء وتملى وجعل دينه على الدوام مستعليا لا مستعلى وذكره على ممر الأيام يكرر ويتلى أشرقت لمولده الحنادس شرقا وغربا ووعرا وسهلا وخرت لمولده الأصنام من على المجالس خضوعا وذلا وارتجس إيوان كسرى وهو جالس فعدم القوم نطقا وعقلا وخمدت نار فارسا وتبدد مليكهم جمعا وسملا وزخرفت الجنان ليلة مولده واطلع الحق وتجلى ونادت الكائنات من جميع الجهات أهلا وسهلا ثم أهلا وسهلا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم صلاة وتسليم وازكى تحيتي على المصطفى المختار خير البرية بشهر ربيع قد بدا نوره الأعلى
فيا حبذا بدر بذاك الحما يجلى صلاة وتسليم وازكى تحيتي على المصطفى المختار خير البرية أنارت به الأكوان شرقا ومغربا وأهل السماء قالوا له مرحبا أهلا صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وألبس ثوب النور عزا ورفعة فما مثله في حلعة الحسن يستجلى صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية ولما رآه البدور حارى لحسنه وشاهدا منهم بهجة تسلب الأقلام صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وأطفئ نور الشمس من نور وجهه فلله ما بها ولله ما حلا صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية أيا مولد المختار جدت شوقنا إلى خير مبعوث جليل حوى الفضلا صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وسعدا مقيما بافتخاري بمولدي له خبر عن حسنه أبدا يطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية سأل لا إله العرش يرحمنا به ويغفر لنا ذنبا ويجمع به الشملا صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية عليه صلاة الله ما حبت الصبا وما سار حاد بالنياقيل المعلى صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية اللهم صل وسلم وبارك عليه صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك زين الأنبياء
السلام عليك أتقى الأتقياء صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك أسف الأصفياء السلام عليك أزكى الأزكياء صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك من ربي السماء السلام عليك دام بلا انقضاء صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك أحمد يا حبيبي السلام عليك طه يا طبيبي صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك أحمد يا محمد السلام عليك طه يا ممجد صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي السلام عليك يا خير الأنام السلام عليك يا بدر التمام صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا نور الظلام السلام عليك يا كل المرام صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا ذا المعجزات السلام عليك يا هادي الهداة صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام
السلام عليك يا دخر العصاة السلام عليك يا حسن الصفات صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا رب السماء السلام عليك يا زين الملاحي صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على المقدم للإمام السلام على المشفع في القيامة صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على المضلل بالغمامة السلام على المتوج بالكرامة صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على الخلاصة من تهاما السلام على المبشر بالسلامة صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على محمد رسولي السلام على النبي بالبتول صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على الخليفة منك فينا أبي بكر مبيد الجاحدين صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام كذاك عمر ولي الصالحين وذي النورين رئيس الناسكين صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام كذاك علي السامي يقينا وآليك كلهم والتابعين صلواتي على نبي وسلامي وهو خير الأنام
നീ ബദറു തമാമി അസ്സലാം അലാ സ്വഹാബിക അജ്മഈന وتابعيهم وتابع التابعين صلوات على نبي وسلام وهو خير الأنام بدر تمامي اللهم صل وسلم وبارك عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله
സ്വലാത്തൻ ദായിമത്തൻ ബിദവാമി മുൽക്കില്ലാഹ്. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الحمد لله تقبل الله അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാ. ഇനി നമുക്ക് ഒരു ഫാത്തിഹ നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരെയും മരിച്ചുപോയവരെയും പ്രത്യേകിച്ച് ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങളെയും നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ടവരെയും എല്ലാവരെയും ചേർത്തുകൊണ്ട് നിയ്യത്ത് വെച്ചുകൊണ്ട് ഒരു ഫാത്തിഹ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله مولانا العظيم. تقبل الله. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, നിങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാത്തിന്റെയും മിത്ല തവാബ്, എല്ലാത്തിന്റെയും സബബായ ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അമ്പിയാക്കള്, ഔലിയാക്കള്, സ്വാലിഹീങ്ങള്, ശുഹദാക്കള്, സുഹദാക്കള്, ഖൈറ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കള്, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാരണവന്മാര്, ഉസ്താദുമാര്, മശായിഖന്മാര്, അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവര്, ഞങ്ങളെ വേണ്ടപ്പെട്ടവര്, അല്ലാഹുവേ പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ എല്ലാം പള്ളിയുടെ ചുറ്റുഭാഗത്ത് ഖബറിൽ കിടക്കുന്നവര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധമായ
പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ ഖൽബിൽ ആരെല്ലാം മുറാദിലുണ്ടോ, ആരെല്ലാം ഉദ്ദേശത്തിലുണ്ടോ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ ഇജാബത്ത് തരണേ അല്ലാഹ്. നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ നിങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല റബ്ബേ. നിന്റെ ദർബാറിലേക്കല്ലാതെ സാധുക്കളാണ് ഞങ്ങളുടെ കരങ്ങൾ നീട്ടാ മറ്റൊരിടവും ഞങ്ങൾക്കില്ല റബ്ബേ. ഞങ്ങളോട് പിന്നവാ എന്ന് പറയല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് അഫൂ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് തെറ്റുകൾ അപരാധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. ഞങ്ങളുടെ കണ്ണ് മോശമാണ്, കാത് മോശമാണ്, നാവ് മോശമാണ്, ഖൽബ് മോശമാണ് റബ്ബേ. നീ ഞങ്ങൾക്ക് മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെയും പരിശുദ്ധമായ അബ്ബേ ഈ രാവിന്റെയൊക്കെ പോരിശ കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ ബറക്കത്തും നിങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദദും നദറും നസ്റുമുള്ള വീടും കുടുംബവുമാക്കി ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെ മാറ്റണേ അല്ലാഹ്. പഠിച്ചവരെ അവിടുത്തെ റൂഹിന്റെ സാന്നിധ്യമുള്ള വീടാക്കണേ അല്ലാഹ്. മജ്ലിസാക്കണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങൾക്ക് താങ്ങാൻ കഴിയാത്ത, പിടിച്ചു നിൽക്കാൻ പറ്റാത്ത വേദനയുള്ള മാരകമാണ് രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാഹ്. ദുആ ചെയ്യുമ്പോ ആമീൻ പറയുമ്പോ ഞങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരിൽ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളിൽ ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിൽ എത്ര പേരാണ് അല്ലാഹ്. മാരകമാണ്, പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങളുള്ളവരുണ്ട് റബ്ബേ. പടച്ചവനെ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ അല്ലാഹുവേ, ഫലസ്തീനിന്റെ മക്കളെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇന്ത്യ മഹാരാജ്യത്തിൽ ഒരു കുടുംബങ്ങളെ പോലെ എല്ലാ മതക്കാർക്കും സ്നേഹത്തോടെ സൗഹാർദ്ദത്തോടെ റബ്ബേ ജീവിക്കാനുള്ള നല്ല മനസ്സ് തരണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങൾ ആരോഗ്യത്തോടെ ആഫിയത്തോടെ ജീവിത തിരക്കിനിടയിൽ കുടുംബത്തിന് വേണ്ടി അധ്വാനിക്കുന്നതിനിടയിൽ റബ്ബേ ഇന്ന് ഞങ്ങളുടെ മരണത്തെക്കുറിച്ച് ഞങ്ങൾ മറന്നുപോയി അല്ലാഹ്. നേരം വെളുത്തിട്ട് എത്രയോ കൊച്ചുമക്കള് മരിച്ചു പോയിട്ടുണ്ട് റബ്ബേ. ഇന്നത്തെ രാത്രി ഞങ്ങളിൽ ആരൊക്കെ മരിക്കേണ്ടവരാണെന്ന് ഞങ്ങൾക്കറിഞ്ഞൂട റബ്ബേ. നിന്റെ തീരുമാനത്തിലാണതൊക്കെ റബ്ബേ. ഞങ്ങൾക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ റബ്ബേ. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹക്ക് കൊണ്ട് റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെ ഹക്ക് കൊണ്ട് ഈ രാവിന്റെ സ്വലാത്തിന്റെ മദ്ഹിന്റെ മജ്ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് റബ്ബേ ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് നൽകണേ റബ്ബേ. പടച്ചവരെ, ഞങ്ങളെ പെട്ടെന്നങ്ങ് മരിപ്പിച്ചു കളഞ്ഞ് എട്ടും പൊട്ടും തിരിയാത്ത ഞങ്ങളുടെ കുഞ്ഞുമക്കൾ യതീം കുട്ടികളായി വളരേണ്ട അവസ്ഥ നീ തരല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, നിന്റെ കാവല് കൊണ്ടാണ് ഈ നേരം വരെ ഞങ്ങൾ എണീറ്റ് നടന്നിട്ടുള്ളത്. നിന്റെ കാവല് ദായിമാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ എല്ലാ മേഖലകളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഐശ്വര്യം സലാമത്ത് നൽകണേ റബ്ബേ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾക്കും മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങളെ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك
برحمتك يا أرحم الراحمين بحق مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم കരുണാകരാ നീ സദാ കാരുണ്യം നൽകിടണേ കണിശം തവ തമാസുറത്തിൽ തുണച്ചിടണേ മൗലായ സ്വല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദാ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം എന്നാഥനേ നീ എന്നെ ശിക്ഷിച്ചു തള്ളിടല്ലേ എൻ പാപമോചനം നൽകണം നീ ശാന്തനല്ലേ മൗലായ സ്വല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദാ على حبيبك خير للخلق كلهم بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم صل على جميع الأنبياء المرسلين السلام عليكم ورحمة الله وبركاته